الحجية ولك يابا، ولك يابا. حكومتنا صفت بيد الحرامية ولك يابا، ولك احكي ولك يابا. هسه لكم صفت والكرسي عندكم صار، قبل كل ما حكينا وقلتوا التيار، شو تقولون هسه وعلق الدولار؟